ڈی جی خان آلے، مظفر ڳڑھ آلے تے بکھر آلیاں کوں فون ہی نہ کرݨا پووے ہا تے شودے او میں کن فون کر کے اوکھے تھی ونڄن ہا۔ اگر میݙے لڳے لائے ایہے ہمسائے میکوں خون ݙیندے رہ ونڄن ہا تاں دور دور توں بندے میکوں خون ݙیوݨ نہ آون ہا۔ اے اوہا ڳالھ اے جو شادی خوشی تے 1100 بندے کوں انوائٹ کرینے ہیں، اگر ہک وچوں رہ ونڄے، او آہدے یار میں کن نیندر دے پیسے کونن، تاں میکوں کیوں نہیں سݙا شادی تے؟ تے انہاں 1100 وچوں جیلے خون دا ناں تھیندا ہے، بھئی خون ضرورت ہے، تے سارے بیمار تھی ویندن۔ اگر رشتے دار یا لڳے لائے یا ہمسائے بلڈ ݙیون ہا، تاں ٻاہر آلیاں شودیاں کن منگݨے ہی نہ پووے ہا۔ جیڑھے میں دور دور توں بلڈ ݙیوݨ آندن، اللہ پاک انہاں کوں خوش رکھے، سدا سلامت رکھے، کݙاہیں کجھ نہ تھیوے۔